هلو. ها گامون ڪاٿي آن ڀا؟ ابا مان ڪنڌڪوٽ آن ڀا ڪنڌڪوٽ. ڪنڌڪوٽ نڪريون آن. اي اسان آيا هئاسين شڪارپور ڀا. پوء مان ڇا ڪيان اوهان آيا هو ته مان ڇا ڪيان. کيرو به گڏ آ. مان حالي نه ايندم نه ايندم حالي مان. يار اسان چيو ته شڪارپور پڄي وڃ توڏي فون ڪنداسين. مان ڪنڌڪوٽ آيو آهيان همراهه گذاري ويو آ ان جي ميت تي ويٺو آهيان جنازي ۾ به ويٺو آهيان. نه ايڏو ڪنڌڪوٽ نه موٽندين ڇا اڄ. ابا مان مشڪل آ متان دير ٿي وڃي متان رات رهان هنن کي دفنائي ديڳ جي ماني کائي ڪري پو متان مان نڪران. ها. خدا جي مار ڪا پويو فون ڇا جي لاء آ ته ماڻهو اچي ته ماڻهو فون ڪري پو اچي نه. ايڏو تپي ڇو ڳالهائين ٿو فوتڪي ٻين جي ٿي آ تون ايڏو چڙي ڳالهائين ٿو يار. ويلا ٽار ويلا ٽار مان ڪنڌڪوٽ آ بند ڪر فون نه ايندم ٻه ٽي ڏينهن هتي آ مان شفٽ ٿي ويو آهيان شفٽ ٿي ويو آهيان. هل فون فلائيٽ موڊ بند هڻي ڇڏي جيئن ڪال ئي نه ڪر هل. الائي توار ڪري نڪرو ٿا خبر نه گار هر ڪو پنهنجي گهر ۾ خوش آ پنهنجي ٻچن سان ويٺا هجو نه گرمي ۾ نڪرن ٿا ويلو ٽار ٻه ڏينهن هتي رهندا ٻه ڏينهن هتي رهندا جنهن مهل اچو اسان هاڻي توهان ڏي ايندا آهيون. گامون ته هتي ويٺو آ. ڌوڙ پويو. وڏي ياري تان جي ڪنھن موبائل بند ڪري ڇڏي آ ڇا گانا ٻڌان. تون چئي پيو ڪنڌڪوٽ آ هيڏي هتي آ. ٻه چانهه چانهه ۽ ڪيڪ کڻي آ. چانهه ڪيڪ کڻي آ پٽ انڌو آهيان چانهه ڪيڪ کڻي آ. اي ليڙي او منهنجا الله. هي ڪنڌڪوٽ وارو تون هتي شڪارپور اهو ڪيئن. هاڻي آيو آهيان ويگن تان ويهه ويو هاڻي آيو هاڻي ويگن تان لٿم. معنيٰ ڪوڙ هڻي ٿو ڇڙو. ڪوڙ نه ٿو ڳالهايان معتبر ڪوڙ نه ٿو ڳالهايان ابا هاڻي آيم ويگن مان لٿم بس ابا هاڻي آيم ويگن مان لٿم بس ڇو ڪوڙ ڳالهائيندم توهان کان ڊڄان ٿو ڀاء. نه معنيٰ اها ڪهڙي ويگن آ پنجن منٽن ۾ معنيٰ هتي پڄائين. منهنجي ڳالهه ٻڌ ياري ۾ تون ڳالهه سڌي ڪريان ويگن ۾ هاڻي شڪارپور پڄڻ وارو آ تون چيو اڄ مان نه ايندم. بابا هن جو گذاري ويو چيائون ته بابا تون وڃ گهر. هل ٺيڪ آ خير آ ياري دوستي ۾ موبائل معنيٰ ڇڙو ڪوڙ. پر سنگت ۾ ته ڪوڙ ماڻهو نه آهي نه. بابا ايڏي سنگت ناهي منهنجي توهان سان گهاٽي. جو چئون ته يار هاڻي تاء جي ڪري مان ڪوڙ ٿو ڳالهايان گهاٽي تنهنجي تڏي تي آيا آهيون ڪجهه معنيٰ ائين منهنجو تڏو نه آهي هوٽل آ منهنجا بابا. شڪارپور شهر ڪنهن جو آ؟ ته شڪارپور مان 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 ٺهرايو آ. آهي ته تون هتون جو نه. اڙي هتان بابا مان تون ٺل اچ اسان ڏي. ته معنيٰ اسان جو شهر ٿيو نه. مان ڳالهه ته ٻڌو، خدا جي ڪا مار ڪا پوي، مان تان ڏڙي ڪڏهن آيو آهيان؟ تون اچي ڏس اسان ڏي. ڇو اچان؟ الله سائين مون کي گهر ۾ کارائي ٿو، عزت سان کاوان ٿو، دربدر ڇو ٿيان ڪتي وانگر؟ تان اٺون ڏينهن کان هاڻي ٽيون ڏينهن ٿي هتان مان وٽ رهي ڪري هليا ويا آهيو، وري موٽي آيا آهيو. يار هاڻي تون يار آ موٽ پر. نه آهيان يار مان ڪنهن جو يار نه آهيان، ڇا جو يار آهيان مان؟ ڪنهن کي کيسي ۾ پئسا آهن نه آهن توهان جو ياريء تي بس زور آ ياري آ ياري آ ياري يار نه آهي مهمان نواز ته آهي نه آهيان مهمان نواز اهو کاڌي ۾ زهر وجهندو آهيان ته مرو جان ڇٽي چينل مٽيل جي ڳالهه نه آهي ماڻهو گهر ۾ به عزت نه آهي هتي به ڇا روز ڀڳا بيٺا آهيو اهو ٿيلهو گهر ۾ پيو اٿو جوڙا وجهي وٺي ڀڄو ٿا. نئون وتو آ ته هن کي استعمال ڪيان نه هيڏي هوڏي گهمايانس نه. بابا منهنجو توهان سان نه آهي ايڏ ڳالهه خدا جي ڳالهه ٻڌو هي سڀ ماڻهو ويٺا آهن ڏسن ٿا پنهنجي عزت جو نه ٿا خيال ڪيو ته مانجي جو ته خيال ڪيو. اڙي اسان جا هر شهر ۾ يار آهن معتبر تون به انهن پاڻي ۾ ته ٿڌو شامل چئي ٿو آهين. پاڻي ٿڌو چئي نه تون چانهه پڇي آ سگهو نه پاڻي مان نه ڀاڇو تون چينل مٽائي ادا ڇڏيو. مان کي کيسي ۾ پئسا نه آهن. تون چئين پيو نه گامون منهنجو يار آ اها عزت ٿي نه هتي. اڙي معتبر دوست آ اڄ الاء ڪهڙي جهرڪي بجو ڏنو اٿس. بجو بجو ته تان کي ٿو ملي روز ڀڳا بيٺا هو. بس يار اڄ سڃاڻي. او ٽيون ڏينهن آيا هئاسين وري اڄ آيا آهيون. ادا پوء مان خط لکو مان تان اچو مون کي هڏڪي ٿئي ٿي مون کي تان جي سڪ لڳي آ مان مران ٿو. يار دوست هڪ ٻئي ڏي ايندا به نه نه مان اڙي نه ايندو آهيان تان ڏي مان هنن ڏي ويندو ئي نه آهيان ڀڳا بيٺا هو روز. تون اسان ڏي اچي ڏس. ڇو اچان گهرايو آ ڇا بابا پنهنجو ڪم ڪيو مان جي نه آهي توسان دوستي مان پنهنجي.